مروچی گورنر ہاؤس کراچی ءَ اردو یونیورسٹی استادانی سرا پولیس ءِ لٹ شاپی ءُ معذوریں استادانی دزگیری ءِ سرا سندھ سرکار ءُ انتظامیہ ءِ ہلاپ ءَ لاٹھی چارج ءِ سبب ءَ زہرشانی کتگ۔ تنخواہانی ءُ اے دگہ لوٹانی منظوری ءِ واستہ بوتگیں اے زہرشانی ءَ پولیس ءَ اڑان ودی کتگ ءُ استادانی سرا لٹ شاپی کتگ۔ اے درگت ءَ مئے گوما گپ ءُ تران کنگ ءِ واستہ اصغر دشتی لائن ءِ سرا موجود ایں، جو کہ انٹرنیشنل ریلیشن ڈپارٹمنٹ ءِ ہیڈ ایں ءُ وت اے پروٹیسٹ ءَ ہوار بوتگ۔ السلام علیکم اصغر۔ وعلیکم السلام۔ جی سر، اے جو مروچی شمئے پروٹیسٹ بوتا، اے بابت ءَ کمو مارا سرپدی بدے کہ پولیس ءَ شمئے سرا لٹ شاپی چیا کتا؟ جی، جی۔ اصل ءَ مئے انجمن اساتذہ وفاقی اردو یونیورسٹی عبدالحق کیمپس ءِ نیمگ ءَ چہ گوستگیں ہفت روچ ءَ چہ مئے پروٹیسٹ جاری ایں اور کلاسز آنی بائیکاٹ بھی جاری ایں۔ جی۔ زی بھی ما کراچی پریس کلب ءِ دیما پروٹیسٹ کتا۔ مرچی وفاقی اردو یونیورسٹی ءِ سینیٹ ءِ میٹنگ گورنر ہاؤس ءَ بیگا بیتا۔ چانسلر وفاقی اردو یونیورسٹی ڈاکٹر عارف علوی، جو کہ صدر مملکت بھی، جی۔ پریزیڈنٹ آف پاکستان ایں، آئی ءِ زیر صدارت مرچی گورنر ہاؤس ءَ یک میٹنگ بیگی بیتا اردو یونیورسٹی سینیٹ ءِ۔ تو ما، مئے ٹیچر سوسائٹی ءَ ہمے فیصلہ کتا کہ ما مرچی گورنر ہاؤس ءَ رویں اور وتی مطالبات ءَ پیش کنیں، تاکہ جو پریزیڈنٹ عارف علوی ایں، جو کہ مئے یونیورسٹی ءِ چانسلر ایں، جی۔ آ مئے مطالبات ءَ جو ہستے سنجیدہ بزیری اور مطالبات اور دگہ جو ٹیچرز آنی مسئلہ آں، آ مسئلہ حل کنگ ءِ واسطہ کوئی اقدامات بکاں۔ تو جب مرچی ما کراچی پریس کلب ءَ چہ مارچ شروع کو وتی اور گورنر ہاؤس ءِ نیمگا ما روگ وتی شروع کو، تو گورنر ہاؤس ءَ چہ کمو پیشتر ءَ، کمو ساری ءَ پولیس ءِ باز بلائیں نفری ءَ مارا داشت۔ ما آیانی گوما ریکویسٹ بھی کو کہ ما پرامن پروٹیسٹر ایں، ما ٹیچرز ایں، پروفیسرز ایں، سجی پی ایچ ڈی ٹیچرز آں، یونیورسٹی ءِ استاد آں۔ لہذا ما پرامن طور پر اودا رویں اور وتی جو عرضداشت ایں، وتی مطالبات ایں، اودا پیش کنیں، مگر آیانا انتہائی بدتمیزی اور انتہائی جو ہستے آیانا، جو وتی یک طریقہ یعنی ہستے پولیس ءِ، لاٹھی چارج اور گرفتاری اور آیانا مئے جو پریزیڈنٹ ایں ٹیچر سوسائٹی ڈاکٹر فیصل جاوید آ گرفتار کو، مئے یک سینئر استاد ایں، اسسٹنٹ پروفیسر اقبال نقوی آیانا گرفتار کو، زور زبردستی اشنا موبائل تہا نندارینتاں اور اشنا آرڈرلی تھانہ میدان ءَ برتاں لاک اپ کتاں۔ جی، تو اصغر، گڑا شمئے ہما ٹیچرز یلہ کنگ بوتا جو دزگیر کنگ بوتگاں؟ جی، جی، جب مئے ٹیچرز گرفتار بیتا تو ما ہما ٹائم ہمودا دھرنا دا اور ما الٹیمیٹم دا کہ اگر 15، 20 منٹ ءِ تہا مئے اساتذہ ریلیز نہ بیتاں، رہا نہ بیتاں تو ما رویں تھانہ ءِ گھیراؤ کنیں اور ما سجے ٹیچرز والنٹریلی گرفتاری دیں۔ تو اے الٹیمیٹم ءَ چہ رند پدا یعنی مذاکرات بیت اور مذاکرات ءَ رند آیانا مئے اساتذہ جو دوئیں مئے ٹیچرز بیتگاں آ رہا کتاں۔ جی۔ اصغر، کمو مارا بیک گراؤنڈ سٹوری ءَ بگو کہ شمئے مطالبات چی ایں اور شمئے لوٹ چی ایں؟ مئے مطالبات ءِ توکا جو سر دست مئے مسئلہ ایں کہ مئے اساتذہ ءَ 3 ماہ پگار نہ ملتا۔ مئے کرا 2017 سلیکشن بورڈ ءِ جو ٹیچرز بھرتی بیتگاں، یعنی اپائنٹمنٹ بیتگاں، آیانا انگا تک پگار نہ رسگ ءَ ایں۔ اور ہمکا لیکچررز آں جو مئے یونیورسٹی ءِ توکا جو نیولی اپائنٹڈ لیکچررز آں، آیانی آج تک لیٹرز اشنا اپائنٹمنٹ ءِ نہ کشتگاں، نہ ہی آیانا سیلری ملگ ءَ ایں۔ بازیں دگہ یونیورسٹیز ءَ چہ جو اردو یونیورسٹیز آں آیانا جوائن کتا، وتی یونیورسٹی یل داتگاں اور ادا as an assistant professor join کتا، ادا ایز لیکچرر جوائن کتا، آیانا پگار نہ ملگ ءَ ایں۔ ایشی علاوہ ہرچ استاد جو ریٹائرڈ بی، آیانی بقایا جات، پینشن، گریجویٹی بالکل بھی نہ دیگ ءَ آں۔ بازیں استاد ءَ وفات کتا، وفات ءَ بہ رند بھی آیانی جو ورثہ استاں، آیانی جو مردم استاں، آیانی جنین چک استاں، آیانا کوئی اے پیسہ نہ دیگ ءَ آں، پینشن نہ دیگ ءَ آں۔ تو اے مئے بیسیکلی معاملہ بیتا۔ اور دگہ یک مئے مطالبہ اے بیتا کہ جو سلیکشن بورڈ ایں، آئی ءِ پروسیس ءَ جلد از جلد مکمل بکنا تاکہ مختلف ڈپارٹمنٹس ءَ جو ٹیچرز آنی جو ڈیفیشنسی ایں، جو کمی ایں، آ پورا بہ بی۔ جی۔ اصغر، گڑا کوئی اچو ہنگامہ آرائی ءِ بعد کوئی حکومتی مردم یا نمائندہ شمئے کرا مذاکرات ءِ واسطہ اتکا؟ جب مئے ٹیچرز گرفتار بیتاں اور جب میڈیا اور پرنٹ میڈیا، الیکٹرانک میڈیا سرا جب اے ٹکرز ہلگ شروع بیتاں تو پریزیڈنٹ آف پاکستان یا چانسلر اردو یونیورسٹی ءَ اے چیز ءِ نوٹس زو اور آئی ءَ ڈیورنگ میٹنگ سینیٹ ءِ تہا اے گپ جست کو کہ بھائی کیا ہو رہا ہے، ڈنا چے بیگ ءَ، اساتذہ پرچا گرفتار بیتگاں اور چے مسئلہ اے، چے معاملہ ءِ سرا احتجاج کنگ ءَ آں۔ تو گڑا آئیں نا چیا مئے کرا وائس چانسلر نہ بیتا، مئے سابق وائس چانسلر جو سے ریزائن کتا بیتا۔ تو مرچی مئے ایکٹنگ وائس چانسلر تقرر بیت اور آئی ءَ اے اختیار دیگ بیت کہ تمام جو مسئلہ استاں استادانی آئینا حل بکنے۔ تو اے مئے احتجاج ءِ کامیابی کہ پریزیڈنٹ آف پاکستان چہ چانسلر وفاقی اردو یونیورسٹی ءَ مئے مسئلہ ءِ سرا نوٹس زو اور احکامات جاری کو سینیٹ ءِ میٹنگ ءَ مرچی۔ جی، گڑا انی شمئے نوکیں جو استے وائس چانسلر کیا اپوائنٹ بیتا؟ مئے وائس چانسلر جو استے ڈین faculty of arts and education professor doctor محمد ضیاء الدین، اے ایکٹنگ وائس چانسلر جوڑ کنگ بیتا۔ اور انی مئے جو ٹیچر سوسائٹی ہے، آ نوٹیفیکیشن انتظار کنگ ءَ۔ جیسے ہی وائس چانسلر official notification chancellor office president house ءَ چہ کئے، ما وائس چانسلر گوما میٹنگ کنیں اور وتی مطالباتاں آئی دیما پیش کنیں، پدا ما وتی دوبارہ لائحہ عمل اعلان کنیں۔ جی، آخری سوال اصغر جست کنگ لوٹاں کہ شما جب وہدے کہ استادانا گرفتار کتگ، کوئی ایف I R کاٹتگے یا فرسٹ انفارمیشن رپورٹ یا بس انچو لاک اپ کتگے؟ نہ، اشنا ایف I R نہ کاٹتا، بلکہ اشنا صرف اشنا لاک اپ کتا اور تقریباً کوئی نیم گھنٹہ اے لاک اپ بیتگا اور مئے احتجاج وجہ چہ اشنا لاک اپ چہ پدا آرگ بیتگا۔ ایف I R کوئی نہ کٹتا۔ مگر بہرحال مارا سندھ پولیس ءِ رویہ سرا باز افسوس ہے کہ استادانی گوما چو کنگ بایدے اشنا نہ لوٹتگا۔ جی، باز باز منتوار۔ اصغر دشتی، head of I R department Urdu یونیورسٹی، جو استے مئے گوما گپ و تران کنگا بوتا۔ مروچی گورنر ہاؤس ءِ دیما بوتگیں استادانی سرا ظلم جبر، جو سندھ پولیس ءِ رویہ، جو ہر کسی گنا ای ہمے رویہ ہما اختیار کنگ بوتا، بلے عارف علوی صدر پاکستان ءِ نیمگا چہ اے چیز ءِ ایکشن زورگ بوتا اور آیانی مطالبات منگ بوتگا۔ ادا حالا دیما بریں۔